ناظرين عوامي نيوز مان خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي لنڊن مان خبر ڏيندا هلون ته برطانوي ماهرن انٽرنيٽ جي تيز ترين رفتار حاصل ڪرڻ ۾ ڪاميابي حاصل ڪري ورتي آهي. پرڏيهي خابرو ڏيندڙ اداري موجب يونيورسٽي ڪاليج لنڊن جي سائنسدان تيز رفتار انٽرنيٽ ڪنيڪشن مان في سيڪنڊ ۾ 178 ٽيرا بائيٽس ڊيٽا منتقل ڪرڻ ۾ ڪامياب ٿي ويو آهي. ماهرين دعويٰ ڪئي آهي ته انٽرنيٽ ڪنيڪشن ايترو تيز آهي جو هو صرف هڪ سيڪنڊ ۾ پوري انٽرنيٽ فليڪس لائبريري کي ڊائون لوڊ ڪري سگهي ٿو. هن هينئر تائين ڪنهن به انٽرنيٽ جي حاصل ڪيل رفتار ٻيڻي تيز آهي. انهي کان اڳ تيز رفتار انٽرنيٽ اسپيڊ جو رڪارڊ جاپان وٽ هو جتي ڊيٽا اسپيڊ 172 ٽيرا بائيٽس رڪارڊ ڪئي وئي. دنيا ۾ استعمال ٿيندڙ ڪمرشنل انٽرنيٽ سڀ کان وڌيڪ رفتار هن وقت سنگاپور ۾ آهي جتي ڊائون لوڊنگ اسپيڊ 197.3 ميگا بائيٽس في سيڪنڊ آهي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.